ئەسسالامۇئەلەيكۇم، سۆيۈملۈك دوستلار! مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن! يادىڭلاردىمۇ، بىزگە ئالدىنقى سان پروگراممىلىرىمىزدا بەھرامجاننىڭ بوۋىسى ئىنتايىن قىزىقارلىق ھېكايىلەرنى ئېيتىپ بەرگەنتى. ئۇنداقتا بۈگۈن ھۇزۇرۇڭلارغا داۋاملىق تۈردە بەھرامجاننىڭ بوۋىسى ئېيتقان قېرى باغۋەن بىلەن شاھزادە ناملىق ھېكايىنى سۇنىمىز. ياقتۇرۇپ ئاڭلىغايسىلەر. قېرى باغۋەن بىلەن شاھزادە. بىر پادىشاھنىڭ شاھزادىسى بىر كۈنى سەيلە-ساياھەت ئۈچۈن سەھراغا چىققان ئىكەن، دەپ ھېكايىسىنى باشلىدى بوۋام يارىشىملىق چىرايلىق ساقىلىنى بوش سىلاپ قويۇپ. كېتىۋېتىپ شاھزادىنىڭ كۆزى تاملىرى پەس بىر باغقا چۈشۈپتۇ. ئۇ باغدا 70 ياشلاردىن ھالقىپ، دۈمچەك بولۇپ قالغان، جېنىمۇ ئاز قالغان بىر بوۋاينىڭ تەرلەپ-تەپچىرەپ كۆچەت تىكىۋاتقانلىقىنى كۆرۈپتۇ. شاھزادە بۇ بوۋايغا شۇنداق دەپتۇ. ھەي بوۋاي، سەن تىكىۋاتقان بۇ كۆچەتلەرنىڭ مېۋىسىنى يېيىشكە ئۆمرۈڭ يار بەرمەيدىغان تۇرىدۇ. شۇنداق نىمجان بولغان جېنىڭغا نېمانچە مۇشەققەت قىلىپ كۆچەت تىكىسەن؟ ئۇ بوۋاي شاھزادىگە مۇنداق جاۋاب بېرىپتۇ. بىزدىن بۇرۇن ئۆتكەنلەر مۇشۇنداق دەرەخ تىكىپ، يېتىشتۈرۈپ قويۇپ كېتىشكەن. بىز ئۇلار تىككەن كۆچەتلەرنىڭ مېۋىسىنى يېدۇق. بىزنىڭ تىككەن كۆچىتىمىزنىڭ مېۋىسىنى بىزدىن كېيىنكى ئەۋلادلار يەيدۇ. ئەگەر نېسىپ بولسا، بىزمۇ يېيىشكە ئۈلگۈرىمىز تېخى. شاھزادە ياش ۋە تەجرىبىسىز بولغانلىقى ئۈچۈن بوۋاينىڭ بۇ سۆزلىرى ئۇنىڭ غۇرۇرىغا تېگىپتۇ. سەن قېرى ھەرگىزمۇ بۇ باغنىڭ مېۋىسىنى يېيەلمەيسەن. ئەگەر سەن بۇ باغنىڭ مېۋىسىنى يېيىشكە ئۈلگۈرەلىگۈدەك بولساڭ، كاللاڭنى ئالىمەن! دەپ ئاچچىقلاپ كېتىپ قاپتۇ شاھزادە. يىگىت كەتكەندىن كېيىن بوۋاي باشقىلاردىن ئۇ يىگىتنىڭ بەگنىڭ بالىسى ئىكەنلىكىنى بىلىپتۇ. شۇ قېتىمقى ۋەقەدىن كېيىن 4-5 يىل ئۆتكەندە، ھېلىقى شاھزادە يەنە بىر پۇرسەتتە بۇ باغنىڭ يېنىدىن ئۆتۈپ كېتىۋېتىپ، باغقا كۆزى چۈشۈپتۇ. قارىسا، بۇ باغ خۇش ھاۋالىق، گۈزەل، شېرىن مېۋىلەر بىلەن تولغان باغقا ئايلانغان ئىكەن. شاھزادە بۇ باغنىڭ گۈزەللىكىگە مەپتۇن بولۇپ، باغقا كىرىپتۇ ۋە باغدا بىر بوۋاينىڭ مېۋە دەرەخلىرىنىڭ ئاستىدا ئىشلەۋاتقانلىقىنى كۆرۈپتۇ. بوۋاي شاھزادىگە سالام قىلىپ، ئۇنى ئارام ئېلىشقا تەكلىپ قىپتۇ. بىراق شاھزادىنى تونۇماپتۇ. 5 يىل بۇرۇنقى ۋەقە شاھزادىنىڭ ئېسىدىمۇ قالمىغان ئىكەن. بوۋاي شېرىن مېۋىلەرنى ئېلىپ كېلىپ، شاھزادىنىڭ ئالدىغا قويۇپتۇ. شاھزادە مېۋىلەردىن بىر ئاز يەپ، بوۋاينىمۇ يېيىشكە تەكلىپ قىپتۇ. بوۋاي شاھزادىنىڭ ھۆرمىتى ئۈچۈن مېۋىلەردىن ئېلىپتۇ. بىراق يېمەستىن شاھزادىنىڭ يېنىدىكى مۇلازىملارغا بېرىۋېتىپتۇ ۋە شۇنداق دەپتۇ: بايۋەچچە، مەن بۇ باغنىڭ مېۋىسىنى يېيىشكە قانداقمۇ پېتىناي؟ بۇ گەپنى ئاڭلىغان شاھزادە بۇنىڭ قانداق ئىش ئىكەنلىكىنى سورىغان ئىكەن. بوۋاي 5 يىل بۇرۇن بولغان ئىشنى سۆزلەپ بېرىپتۇ ۋە ئاخىرىدا شۇنداق دەپتۇ: مەن شۇ شاھزادىنىڭ قەسىمىنى نەزەردە تۇتتۇم. شۇڭا بۇ باغنىڭ مېۋىسىنى يېمەسلىككە قەسەم قىلغانمەن. بوۋاينىڭ بۇ گېپىنى ئاڭلاپ، ئېسىگە كەلگەن شاھزادە: شۇ قەسەمنى قىلغان ئوغۇل مەن بولىمەن. مەن سىلىنىڭ دىيانەتلىرىدىن كۆپ تەسىر ئالدىم. بوۋا، مېنى كەچۈرسىلە. باغقا قارايدىغان مەخسۇس ئادەم بەلگىلەي. سىلى مەن بىلەن كېتىپ، ماڭا مەسلىھەتچى بولسىلا. دەپتۇ. بوۋاي شەھەرگە بېرىشنى چىرايلىق رەت قىلىپ، مۇشۇ باغنىڭ ئۆزىگە ئەڭ چوڭ تەسەللى بولىدىغانلىقىنى دەپ ئۆزرە سوراپتۇ. بالىلىرىم، ئەمدى سىلەرگە نۆۋەت كەلدى، دېدى بوۋام ھېكايىسىنى سۆزلەپ بولۇپ. بۇ ھېكايىدىن ھاياتنىڭ قانداق ھەقىقىتىنى ھېس قىلدىڭلار؟ بىز بۇ قىزىقارلىق ھېكايىدىن خېلى چوڭقۇر بىر مەزمۇننى بايقىغانلىقىمىزنى ھېس قىلىپ تۇرساقمۇ، ئۇ ھەقتىكى چۈشەنچە ۋە ھېسسىياتىمىزنى قانداق ئىزھار قىلىشنى بىلەلمەي تەمتىرەپ قالدۇق. بالىلىرىم، مەن يۇقىرىدا دېگەندەك، ئادەم بۇ ھاياتلىق ئېتىزىغا ياخشىلىق ئۇرۇقىنى چاچسا، ياخشىلىققا، يامانلىق ئۇرۇقىنى چاچسا، يامانلىققا يولۇقىدۇ. ئەمما ياخشىلىق قىلىش ئۈچۈنمۇ دەسمايە بولۇش كېرەك. دەسمايە بولمىسا، ھەتتا ئۆزۈڭلارغىمۇ ياخشىلىق قىلىش قولۇڭلاردىن كەلمەيدۇ. بۇنداق دېگىنىم، سىلەر بۇ دۇنياغا ياخشىلىق ئۇرۇقىنى چېچىشىڭلار ئۈچۈنمۇ ئالدى بىلەن نادان بولماسلىقىڭلار لازىم. دانا، ئەقىللىق بولۇش ئۈچۈن ئىلىمدە كامالەت تېپىشىڭلار، ھۈنەر كەسىپتە ئالدىنقى قاتاردا تۇرۇش ئۈچۈن زور تىرىشچانلىق كۆرسىتىشىڭلار كېرەك. بىر نەرسىنى يېرىم ياتا ئۆگىنىپ قويۇش بىلەنلا قانائەت قىلىشقا بولمايدۇ. يەنە بىرى، ئازغىنە بىر نەرسىنى ئۆگىنىپ قويۇپلا، چوڭ ئىشلاردا مۇۋەپپەقىيەت دەرۋازىسىنى ئاچقىلى بولمايدۇ. بىلمىگەن ئىشنى بىلىمەن دېمەسلىك، ئازغىنە نەرسىنى ئۆگىنىۋېلىپ، بىر ئىزدا توختاپ قالماسلىق كېرەك. ھەرقانداق ئىشتا ئالدىنقى قاتاردا تۇرۇشقا تىرىشقاندىلا، ئۆزۈڭلارمۇ شان-شەرەپ گۈلىگە ئىگە بولالايسىلەر. ئەلگە ياخشىلىق قىلىشقىمۇ قولۇڭلارنى ئۇزىتالايسىلەر. بولمىسا، نادان تېۋىپتەك ياخشىلىق قىلىمەن دەپ يامانلىق قىلىپ قويىدىغان، چاپىقىنى ئالىمەن دەپ قارىغۇ قىلىپ قويىدىغان ئەھۋال سادىر بولىدۇ. ئۇ قانداق ۋەقە ئىكەن؟ دەپ سورىدۇق بىز. سۆيۈملۈك كىچىك دوستلار، نادان تېۋىپنىڭ ھېكايىسىنى ئاڭلىغىڭلار بارمۇ؟ ئۇنداق بولسا، كېلەر قېتىملىق پروگراممىمىزدا بۇ ھېكايىمىزنى ئاڭلىغايسىلەر. كېلەر قېتىملىق پروگراممىمىزغىچە ئامان بولۇڭلار. خەير خوش.